نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا مدنیا پا مدرسا گرا نن محمد ضمیر تری فارغی زمارورا نن محمد ضمیر تری فارغی زمارورا خواخری وکړلو عالم دا پا قرآن دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا نن زمونگ کلی کی بے حدا خوشالی دے ډیر پا مونگ گران محمد ضمیر دستر بندی دے ډیر پا مونگ گران محمد ضمیر دستر بندی دے دا زمون پا کلیلو احسان دا پاک سبحان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا پلار تای ورکڑ رب اخکلی عزتونا مور بندی کگ دی خدای دیر برکتونا مور بندی کگ دی خدای دیر برکتونا نن د دې پکور د رحمتونو لوی باران دا سمر خن کبی د خواگی مرید ررمان دا سمر خن کبی د خواگی مرید ررمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا مفتی عارف اللہ وردرمی مخیلا پمینا ہم حجر اللہ عرفان اللہ ورسار دینا ہم حجر اللہ عرفان اللہ ورسار دینا بل یو علم رور ورسار ہم آنس رحمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا خدای دا نظر مشا ساخ کلی کریگی خاص لکا وستور دا اسمان دسی پلکیگی خاص لکا وستور دا اسمان دسی پلکیگی بل یورور ورسرا انیس دیری قدر دان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا سمر خن کبی دا خواگی مرید ررمان دا زا مبارکی دخلاص ورتوایم گران محمد ضمیر محمد ایوب پشر کستایم گران محمد ضمیر محمد ایوب پشر کستایم
ستایم خوک ورتا لکلی ارمنی بندی بیان دا سمرا خون کبی دا خوگی موری ډیر ارمان دا سمرا خون کبی دا خوگی موری ډیر ارمان دا نن دستر بندی دا مولانا محمد ضمیر دا سمرا خون کبی دا خوگی موری ډیر ارمان دا سمرا خون کبی دا خوگی موری ډیر ارمان دا دا خسته نظم مولانا محمد ضمیر ته ډالۍ وي دی نظم د پاره فرمایش کړي دی مفتی عارف الله فرقانی حاضر الله فرقانی او عرفان الله چترالی आवाज دی ګران محترم ضیاء الله شاه چترالی